السلام علیکم RFI ڈیجیٹل ٹیویا من بینش بخش مروچی 12 اکتوبر پشنبے روچے حالانگو ساڑیاں دلگوش کنے سر حالاں سپریم کورٹ پریکٹس اینڈ پروسیجر ایکٹ آئینی قرار پارلیمنٹ قانون سازی حق کست سپریم کورٹ 10 ججانی فیصلہ وعدے کے پنچا مخالفت کو تگ چیف جسٹس اچوت نوٹس بینچ جوڑ کنگ مقدمہ معطل کنگے اختیارات الاس نو چیف جسٹس و 2 سینئر ججز ہواری کمیٹی فیصلہ کنا سی پیک منصوبہ گوستگی 10 سالی نیامہ $32 ارب سرمایہ کاری 4 ہاسی زونہ ہوار 31 منصوبہ سرجم چینی میڈیا ہا رپورٹ شنگ کو تگ نگرہ بنجائی وزیرہ تصدیق کو تگ بیلٹ اینڈ روڈ انیشیٹو کانفرنس چینہ برجم دارک بیت ڈالر ذخیرہ کنو کو شپکانی خلاف FIA کاروائی جوانی اثرات گوستگی یک ماہی نیامہ $90 کروڑ قومی خزانہ جم ٹور آپریٹرز و لاہتی کمو کی گلا مزنی کی ساسیہ ڈالر چھیڑ داتگا کاروائی سببہ گیش زر مبادلہ گرک بتکند روہو کے سال پاکستان مالی خسارہ 1137 ارب کلدارہ شدکند IMF گمان تاوانہ حلوں کی 2 پاور پلانٹس بلوکیو حویلی بہادر شاہ نچکاری فیصلہ آؤ کی سرکار کند نچکاری کمیشنہ دست کش تک مشرقی وسطی جنگ اقوام متحدہ بے گناہی شاریانی جنگا دل رنجی درشان اورشا UNA دا باز کو حوال کر ہم جنگ بتگ اسرائیل پلہ مرضی واسطہ امریکی و برطانوی دری کارانی وزیرانی طلبیبہ حاضری خطرہ سائرن لگگا برطانوی و اسرائیلی دری کارانی وزیرانی تچگ ورلڈ کپ کرکٹ ٹورنامنٹ دامی میچ نوابانی شہر لکھنؤ ابو گئیں آسٹریلیا و جنوبی افریقہ دیم پدیم زک لیب کو دگے میچ ہندوستان افغانستان ارزانیہ پروشتا تک روہت شرما ریکارڈ سینچری نسرجمی حالاں دلگوش کریں سپریم کورٹ 10 ججاں پریکٹس اینڈ پروسیجر ایکٹ حق کا فیصلہ داتک 5 ججاں فیصلہ الاف سرح اختلاف کو تگ اچوت زرتگی نوٹس واقع اختیار چیف جسٹس 2 سینئر ججانی شور و صلاح پد کارمرز کنک بھی سپریم کورٹ فل بینچا پارلیمنٹ حق کا قانون سازی تسلیم کو تگ ماسٹر آف روسٹر تصور ہلاس کنک بتگ اچوت زرتگی نوٹس جوڑ کنگے بابتا چیف جسٹس ہوار 2 سینئر ججانی کمیٹی فیصلہ کن پریکٹس اینڈ پروسیجرل ایکٹ گوشدارگی نیامہ چیف جسٹس گوشتا کہ لا محدود واقع اختیاراتانی سرح ہچوڑی گام گیج نظر تگ سپریم کورٹا ڈیموکریٹائز کو تگ جتائی سٹیک ہولڈروں وتی مول مراد واسطہ چیف جسٹس کارمرز کنک بتگ اشی راہ نو بند کنک بتگ پارلیمنٹ سپریم کورٹ دشمن نہیں ادارہ یک ادوم یہ سرا بحثہ بکنا معاملہ گہتر بت کنا فیصلہ 184 سہ مقدمانی اپیل حق کا 9 جج و مخالفتہ 6 ججاں رائے داتگ 4 تقدیمانی کسانی فیصلہ چا جسٹس اعجاز الحسن جسٹس منیب اختر جسٹس عائشہ ملک جسٹس مظاہر علی اکبر و جسٹس شاہد وحید اختلاف کو تگ ای فیصلہ گست اختلاف بابتا فیصلہ شکست ججاں رد کو تگ چیف جسٹس ہوار افت ججاں شی حق کا فیصلہ داتگ پریکٹس اینڈ پروسیجر ایکٹ کیس گوشدارک چیف جسٹس قاضی فائزی سے سروکیہ بتگ ادرگتا جسٹس سردار طارق جسٹس اعجاز الحسن جسٹس سید منصور علی شاہ جسٹس منیب اختر جسٹس یحییٰ آفریدی جسٹس امین الدین خان جسٹس سید مظاہر علی اکبر نقوی جسٹس جمال خان مندوخیل جسٹس محمد علی مظہر جسٹس عائشہ ملک جسٹس اطہر من اللہ جسٹس سید اظہر حسن رضوی جسٹس شاہد وحید جسٹس مسرت حلالیہ ہوار فل کورٹا کیس گوشداشت ہے ملک راج دفترہ حولی رندہ حامد کسی کاروائی تچ کا شنکنک بتگ قانونی زاندکارانی ردا فیصلہ چا قانون حاکمی اور پارلیمنٹ برزدستی تصورہ تقویت رستک پاک چین اقتصادی راہداری سرا چینی رسانگ در نیمگا شنکتگی رپورٹ ردا گوستگی 10 سالہ سی پیک منصوبیہ 1,55,000 ملازمتیں مو رسید
دومی نیمگا چینی سفیر ڈلے ہمرایا مزن وزیر انوار الحق کاکڑا گو گندونند بیلٹ اینڈ روڈ فلیگ شپ منصوبہ درچا چین پاکستان اقتصادی راہداری دیم رویے چیدگی پاکستان اولی سب وے او اولی اسمارٹ ہائی وے باز بہار پچ کنک بتگا سی پیک درچا انرجی بازی منصوبہ سرجم بتگا شیتہا پاکستان کل پیداوار کے ساس 20% زورک بوا گئیں جتائی منصوبہ روزگار 1,55,000 مو ودی بتگ شیتہا پاکستان کل پیداوار کے ساس 20% زورک بوا گئیں جتائی منصوبہ روزگار 1,55,000 مو ودی بتگ بیلٹ اینڈ گلوبل ڈیولپمنٹ انیشیٹو گلوبل سیکیورٹی انیشیٹو و گلوبل سویلائزیشن انیشیٹو تصورات گڈی دروشم دیگ بوا گیا ادامگا دیمروی واسطہ سفر بنداتے منصوبہ بندی ادار کی بنجائی وزیر سمی سہید گوشگی کہ سی پیکا چینا $2 ارب سرمایہ کاری کو تک شیتاہ خاص صنعتی زونزا ہوار 1 منصوبہ سرجم بتگ سفیر گوشگی کے بیلٹ اینڈ روڈ انیشیٹو یکساں 2 ملکانی ہمراہیہ 200 کال بند کنک بتائیں میان استمانی بینک ردا BRIA سرمایہ کاریہ چدا 2030 76 لاکھ مردم چنیزگاریہ ڈن درکائن چین بیلٹ اینڈ روڈ انیشیٹو فورم برجم دارگا میان استمانی برادریہ وشحالیہ ہوار بوگ لوٹی دومی نیم کا چینی سفیرہ ڈلے ہمراہیہ ہدار کی مزن وزیر انوار الحق کاکڑا گو گندونند کتگ و گشتگ سی پیک کے منصوبہ تیزی اگو سرجم کنک وحد ضرورتی گیشی پیڑا سرمایہ کاریہ گیش کنگے ہزم کنک بتنگ اموہا مزن وزیر گوشک بتا کے اڑاند دور کنک وط موتی شور و صلاح گو جیڑا گشوگی وار کنک بیت نگراں سرکارے گام گی جانی سببا ڈالر خدرہ کمیے رد بر جائیں ڈالر شپکی اور ذخیرہ کنوکانی لافا ایکشنا چا FIA 90 کروڑ ڈالر ملکی خزانگا جم کنائن تک ڈالر شپکی اور ڈالر امبار کنوکانی لافا نگراں سرکار و فوجی سروک یکی پیجے سراہاں چرشی سببا جوانی اثرات دی مہت کگ 6 ستمبر دا برجائے ایکشن سرا FIA تننگ تک 90 کروڑ ڈالر ملکی خزانگا جم داتگ سرکاری گامگیجا پیسر ڈالر نہادا 635 کلدار بتگ سٹے باز و ذخیرہ کنوکانی لافا جوانی کاروائی پر ڈالر نہاد 272 افت کلدار سراحت کگ سرکاری گام گی جانی سببا زر مبادلہ ذخیرہ ام گیش بتگ معاشی زاندکارانی گوشگے کے ٹور آپریٹر و فلاحی ادارہ نی گورا ہم ڈالر مزنی امبارے موجود ہیں اگر ای دوئیں پیڑا موثر کاروائی کنک بیت در قانونی درچہ چیر داتگی ڈالر آرگ بند پرچہ کے ٹور آپریٹر اما ملکہ کار کنگیا و در ریحال دینا و تمن کارمرز کنک بیت و پاکستانی کلدارہ آسانی بدل بند نگراں سرکارہ لوگی گیس کارمرز کنو کا ہوار درست پیڑانی واسطہ گیس نہادہ گیش کنگے فیصلہ کو تک 172% دا 200% گیشی اطلاق منظوری اکتوبر ماہ دیگ بتگ ہنوارو لگ کاکڑ سرکارہ ماہلو کے جنجال گیش کو تک پیٹرول و ڈیزل نہادہ وار لینے نہادہ ہم مزنی کے ساسیہ گیشی کنک بتگ نو گیس نہادم گیش کنک بوا گئیں وزارت پیٹرولیم ردا لوگی کارمرز کنوکانی واسطہ نہادہ 172% گیشی منظوری دیگ بتگ فکسڈ چارجز داہ گیش کنک و 400 کلدار کنک بوا گئیں اقتصادی رابطہ کمیٹی منظوریہ پد نو کے نہادانی اطلاق اکتوبر چبیت IMF ای سال مالی سال نیامہ پاکستانہ بجٹ خسارہ اشت ٹیک 2 ارب کلدارے پیش گوشی کو تک GDP افت ٹیک 6% جوڑ بیت سرکار نیمگا جتگی اندازیہ باز گیشی IMF گوشتا ہے کہ مالی سال نیامہ پاکستانی بجٹ خسارہ اشت ٹیک 2 ارب کلدار بواگے گمانی GDP گروتھ افت ٹیک 6% جوڑ بند سرکاری نیمگا بجٹ ٹارگٹ GDP 6.5% مقرر کنک بتگ چونہ 6.9 ارب کلدار جوڑ بند افت ٹیک 6 ارب کلدار تاوان مطلب ہے کہ جونا جوڑ کتگی منصوبہ مقابلہ گیشی یک ٹیک 6 ارب کلدار درکار بیت سرکارہ پیسرا چا میان استمانی ادارہ چا وام زرگے واسطہ جوہد کن گئیں ورلڈ بینک رپورٹ ردائی وحدہ بینکانی نیمگش سرکارہ وام دیا گے شرح 75% پرائیویٹ بیپاری مردمانی یک چارے کی وام دیگ بتگ گستگی افتگا میان استمانی بینک ہم تاوانی GDP افت ٹیک 7% بواگے پیش گوشی کنک بتگ ای سالہ سودی ادائیگی مدہ افت ٹیک 6 ارب کلدار دیگ بتگ نچکاری کمیشنہ بلوکی و حویلی بہادر شاہ پاور پلانٹ سا پریویٹائزیشن لڑا چکشی تک
बुनशोन रिदा IMF बलोकी पावर प्लांट और हवेली बहादुर शाह पावर प्लांट ने निचकारी कनगा जोरदार तक परचा केशियाचा पाकिस्तान जर मुबादला गिरक बंद पावर डिवीजन रिदा सरकारी इदारा निचकारी लड़ा दोही पावर प्लांट सा हवार कनक बुतक भले निचकारी लड़ा दोही पावर प्लांट सवार कनक बुतगेता निचकारी कमिश्नर दोही पावर प्लांट सा लड़ा चकशितक नुइशी फैसला आओ के गिचेने सरकार कंत सरकार फैसलियाचा IMF इख्तिसादी जायजिया जंजालानी देमपानी बुतकंत अक़वाम मुत्तहिदा सेक्रेटरी जनरल गुश्ता के गज़िया स्कूल और अस्पताल और UN बुंचल निशानक जोड़ कनक मबंद मियान उस्मानी इदारे सेक्रेटरी जनरल एंटोनियो गुतेरेस गुश्ता के गज़ा स्कूल और अस्पताल निशानक जोड़ कनक मबंद गज़ा आप वर्दन फ्यूल सप्लाई राह पच कनक बिबिन गज़ा अक़वाम मुत्तहिदा 92 सहूलतकार मराकज़ा 2,20,000 फ़लस्तीनिया पनाह ज़ुरतग अक़वाम मुत्तहिदा सेक्रेटरी जनरल एंटोनियो गुतेरेस गुश्ता के इसराइली बमबारी सबबा बेलुक बुतगी फ़लस्तीनियानी कच 6,68,000 गेश बुतग अक़वाम मुत्तहिदा गज़ा मर्दमानी कमुक का कने गई आई गुश्ता कि मिसरा गज़ा पनाह गिरा महकमी राह दियाक बेबंद जानक बिबित के गज़ा सरा यकशला शशमी रोचा इसराइली निमगा यकशला बमगवारी बढ़ जाए यक लोगिया बांडमानी चेरा 9 चुक्का हवार अजदा फ़लस्तीनियानी लाश कशक बुतगम बिरान बुतगी फ़लस्तीनियानी कच याज़द सदा गेश बुतग हेदा जूरिया ग्वेंडी ब्रेका चिपत गेश्तरे हाला गुसाड़ी बई